goes for the stage. Gamai goes across, and it is right in the centre. Mads Pedersen, Gamai, Biniam Gamai wins his first ever stage of the Tour de France for Eritrea. Ezi Tesfana Tubio. Salam كبراتن كبرانن تقتاتلتنا كمي تغنيون لومي حدا زينا حيزنا لكم قريبنا لنا مدبنا بحنت قطمي فلمنا بحنت قطمي كنزاز موينا إذا زينا زي نعاود بنيام قرماي زنت أبارق زينا كخونيو كبراتن كبرانن لايك كومون سابسكرايب كتقبرولنا جوانا نابتحستو نايلوم مدبنا كنسكركم جزينا يو بنيام بحبن نبيعو أنبيعونا اتا كم مفلم إن قرب حد أرقتمي كم سعب تنبب كم تلمود إنا تور وره تبحنا بسره كم لمادو بحرو خيك ايره كابن بن إنا تساقره أفولاتا كم بتي عندره قرات منتو علم زمسكره إنا تبحله سعره بزجنا قبلل زهاقره يعلل اللو كوميت ورق ازقت مزي اب محبراو قط ناي قطامي ابراهام افريم زقربن كاوست وسدنيو كنقصل اب مزازمي لو مستخايده سالساي مدرخ زور فرنسا اكاتي غانتا انترمارشي سمعيتاتم كقوطاطوري قالون كبدوم حقيفهم كتصبي وز صنحون زمسل زين عاوت بمچدار غليصومو بريديون استلاكلهم ملأختي دحر مسمعهم نكاليتات زاكل چديروم تاريخ سريحنا كبلو تسمعهم We take it! Yes! History! Yes! What a team! We make history! Yes! Oh my! هو لومي علم حدز حقوس ينا كتسند بقي علا إرتراوي تقداماي بشكلتا كلب انترمارش زغونا بنيام قرماي تاريخ سندو سم إرترا أبز مدرخ زنقيسو سم أفريقا أبز هموت زدميقو قداماي تأليم أفريقاوي فلامي مدرخاو عوت زور فرنسا زمزقبة تقداماي تباهيلو أبجان جعتا ميتن عسر سلستن فلامي أبزور فرنسا استساتفة أفريقاوي تونيزياوي علي نفاتيو نيرو ازين بوتشاتو دانيال تغلا هيمانوت مرهاو قدوس ناتنايل برهانة تغتيلو أبزور فرنسا استساتفة إرتراو بنيام قرماي دما فلامي ناي مدرخ عوت ناي زوزورزي زمزقبة تسأليم أفريقاو بمخان حابن بوزحات زقبرو تاريخ صحيفو اللو لومي بحت حملة كلتشحين 24 حدفولي تاريخ تساريحو نجينا هزبي إرترا نملئت أفريقيا كمون غانتا انترمارشي تاريخ تساريح لن اتي يابستفل عليه ودرات كددم بشكلتا تاريخ بمفتام دقاقيمو زيناتات سرح بنيام قرماي بعبيتو قداماي كابز سرع زور كددم بشكلتا عالم قداماي بموخان نعبيت كددم بشكلتا إرتران عالم أرئيوا ناتي 330 كيلومترات استزرقحي لومي ناي موداتات عنحيتو أب هاقرت آليان زقابر وددر زور فرنسا كابتا قدم خلت عمد بزي تقم حدقا كاب زيادة عود تستغل فلا مريت آليان كي وطه كاب عود دفئلو اللو بنيام قرماي وددر زور فرنسا قدم مجمارو أبزنا برا معالتات نزغلتو نايقانتو فلا معود ناي مجبات مدب كون كقبرو بقيعو بنيام شعو أبزهابو مقلتي حيال قانتا يزلاتنا كلت بولاجستاتات لنا تماقيلنا عود نممتع دما خنسرحينا أبزوريانا دما بلوزات تتصاوتي سلزلو نعنان نغانتانان قدامي عوت ممتاء يعلامانا إلو نيرو نزنبرا زازامي شوكوا نايزي سالساي مدرخزي بزقباء زنبب بنيام قرماي نتي بدرجة كانتان ودقانتو قربت تيسن تمدي بوزنبرا مدرخاو عوت بحيال تعرو جبتو تفتسما عوت كونا
ኤርትራውያን ካብ ኣፍሪቃ ሓሊፎም ኣብ ዝበረኸ መድረኽ ቅድድም ብሽክለታ ዓለም ተወዳዲሮም ከም ዝብሕቱ ኣረጋጊጾም እቶም ብሽክለታ ዘስተንፍሱ ህዝቢ ተሓቢኖም እቶም ብብሽክለታ ጽሉላት ዝኾኑ ህዝቢ ብብቕዓቶም ብምሕባን ንብዓት ንዘፍሰሰ ጅግንኦም ስዒቦም ነቢዖም ኤርትራ ሎሚ ዕለት ንብዙሓት ኣፍሪቃውያን ናይ ሓበን ንብዓት ኣንቢዓ ኣላ እዚ ዝተረኣየ ዓወትን ንብዓትን ኣብ መጻኢ ሓያል ፍረ ክፈጥር ምዃኑ እውን ብዙሓት ዝትንበይዎ እዩ ንብዙሓት መንእሰያት ኣፍሪቃ ብሓፈሻ ብፍላይ ድማ ንብቑዓት መንእሰያት ኤርትራ ልዑል ድርኺት ዝፈጥር ምዃኑ ዘጠራጥር ኣይኮነን በዚ ናይ ሎሚ ፍጻመ ብዙሓት መራኸቢ ብዙሃን ኣርእስታቶም ክቕይሩ ተገዲዶም ኤርትራውያን ሓደ ሓበራዊ ዛዕባ ተረኺቡሎም ኣፍሪቃ ዜና ሓበን ተፈንዩላ ብዙሓት ኤርትራውያን ናይ ሓበን ንብዓት ክንነብዕ ተደሪኽና ኣብ ማሕበራዊ መራኸቢታት መግለጺታት ዮሃና ብስእሊ ናይ ዝጅግና ዝተሰንዮም ክዕለቕልቑ ተራእዩ ኣብ ጽርግያታት ኤውሮጳ ሓደ ኣፍሪቃዊ ነብሪ ታሪክ ፈጺሙ እናተባህለ ተጋዊሑ እዚ ንጉስ ኣፍሪቃ ካብታ ብብዙሕ ነገራት ንግስቲ ኣፍሪቃ ዝኾነት ብዙሓት ግን ንእሽተያ ዝብልዋ ደርማስ ሃገር ዝመፀ ምዃኑ ንዝርድኦም ተረዲእዎም እቲ ነብሪ ብዳንግኡ ረሃፁ ሳምብኡ ኣምባሳደር ሃገሩ ክኸውን ዝበቕዐ ንኡስ ኮይኑ ንመላእ ኣፍሪቃ ዘውዲ ዓወት ዘድፍአ መንእሰይ ንብዙሓት ስሙያት ሰብ ዳንጋ ዝረትዐ ውላድ ሰዓሪት ዝኾነት ሃገረ ኤርትራ በዓል ስሑል ዳንጋ መንእሰይ ቢንያም ግርማይ በብዙሓት ኣፍቀርቲ ቅድድም ብሽክለታ ኤርትራ ቢንያም ሰረሓቕያ ቢንያም ሓበን ኣፍሪቃ ቢንያም ኣርኣያ ወለዶና ዝተባህለሉ ቢንያም ግርማይ ሕጂ እውን ደጋጊሙ ቅያ ክሰርሕ ምዃኑ ኣሚኖም ብዙሓት ኣፍቀርቲ ቅድድም ብሽክለታ ዝኾኑ ኤርትራውያን ባንዴራ ሃገሮም ዓትዒቶም ካብዚ ውድድር እዚ ተወሳኺ ዓወት ከምፃሎም ክጽበይዎ እዮም ባንዴራ ኤርትራ ቢንያም ግርማይ ኣብ ዝተሳተፈሎም ውድድራት ምንብልባል ካብ ትጅምር ነዊሕ ኮይኑ እዩ እዚ ሰራሒ ፍጹም ፍሉይ ዝኾነ ታሪክ ዝኾነ ቢንያም ግርማይ ታሪክ ምስርሑ ስለ ዘየቋረፀ ድማ እዛ ባንዴራ ሎሚ እውን ኣብ መሳኹቲ ማዕከናት ሓበሬታ ክትረአ በቂዓ ኣላ ካብ ሃገራዊ ውራያቶም ዘይተርፉ ሕቡናት ኤርትራውያን ኣብ ቦታ ውድድር ተረኺቦም ነዛ ባንዴራ ነዚ ዓወት እዚ ከተገርሞ ኣብቂዖማ ኣብዚ ውድድር እዚ እቲ ግዜ ናይ ኣፍሪቃ እዩ ዝብሉ ድምፅታት ተደጋጊሞም ተሰሚዖም እዮም ኣብ ማሕበራዊ ገጻት ዝተዘርግሐ ኩሎም ደቂ ጋንታ ቢንያም ዘርኣይዎ ናይ ዓወቶም ነጸብራቕ ድማ ንትርጉም ናይዚ ታሪኻዊ ኣጋጣሚ ብደረጃ ጋንታ እውን ከመይ ዝበለ ህንጥዩነት ከም ዝነበረ ዝገልጽ እዩ ድሕሪ ምዝዛም ውድድር ኣብ ዝተገብረሉ ቃለ ምሕትት ፈለማ ንፈጣሪኡ ዘመስገነ ቢንያም ግርማይ ንስድራ ቤቱ ንበዓልቲ ቤቱ ድሕሪ ምምስጋን ንኹሎም ኤርትራውያንን ኣፍሪቃውያንን ኣመስጊኑ ክንሕበን ኣለና ሕጂ ኣካል ናይ ዓበይቲ ውድድራት ኢና ናትና ህሞት እዩ ግዜና እዩ ኢሉ ተዛሪቡ ቅድምን ድሕርን ከምዚ ዝብል መደረ ምስምዑ ቢንያም ግርማይ ንዝርብጾ ዝነበረ ስምዒት ሓበን ብንብዓት ከሰንዮ ተራእዩ ኣዳለውትን ኣቕረብትን ተስፋና ቲዩብ ምዕዋት ሲትረፍ ምስታፍ ክብሪ ኣብ ዝኾነሉ ውድድር ዙር ፈረንሳ ንኻልኣይ ግዜኻ ተሳቲፍካ ኣሰር ናይቲ ኣብ ፈለማ ሱታፊኡ ሽም ኤርትራ ዘፀውዕ ዳንኤል ተክለ ሃይማኖት ስዒብካ ንዝተዓወትካ ቢንያም ግርማይ እንቋዕ ሓጎሰካ ክንብለካ ሓበን ስማዓና ኣብዚ ውድድር ንኽዛዘም 13 6.7 6.5 ኪሎ ሜትራት ክተርፎን ከሎ ከም ያስፐር ፔደርሰን ብሩኖ ኣርሜል ማቲው ቫንደርፑል ብመውደቕትን ቴክኒካዊ ፀገምን ካብ ውድድሮም ዝተጎናደብሉ ድሕሪኡ እውን ኣብ 2.4 ኪሎ ሜትር ዓብ መውደቕቲ ዝገጠመሉ ውድድርካ ብሰላምን ዓወትን ምዝዛምካ እንቋዕ ኣብቅዓካ በናዘን ያኮብሰን ያስፐር ፊሊፕሰን ማትስ ፔደርሰን ከምኡውን ስቶይቨን ሓያል ቅጽበታዊ ውድድር ካብ ዝገበረሉ ግጥም ካብ ድሕሪት ተበጊስካ ዓወት ምጉንጻፍካ ደጊምና እንቋዕ ኣብቅዓካ ንብለካ ኣብ ዝመጽእ ዙራት ንዝመጽእ ዓወትካ እናተመንና ሰናይ ናይ ውድድር ግዜ ንምንየልካ ክቡራትን ክቡራንን ኣስዒብና ግርማይ ዘርእስታ ነዚ ዓወት እዚ ተንጸባረቕ ብገጣሚ ሓድሽ ሞጎስ ተጻሕፈት ግጥሚ ናባኹም ነብላ ግርማይ ንጉሩማት ምሰድነኖም ርእሶም ግርማይ ግርማ ሞጎስ ድርማስ ሓይሊ ሳምሶም ግርማይ ግርማ ጸልማት ተባዓት ዝፍትን ግርማ ግርማይ ወይ ሓመቶም ዝብትን ግርማይ ኣብ ግርምኡ ዝተረኽበ ስሙ ግርማይ ምግራሙ ትስመይ ምጥዓሙ
بتكبار يزارب نقالات قديمو قدا جرماي كبل علم بعلمو كنديك بهبلاتا تمد قامو بل دحر داقيم منيخا جرماي دحر مبال كابو اي تقتل جيغناناي جيغانو قوبللناي قوبالل اب تحت تصلال سمو مليونات زصلل جرماي كحبنيو بحاغوس ززلل كند بوزحات كوينو بعلو ابيت زبل جرماي مسلي الفي الافيو بمسلو زوكل كابن جرماي مقلات نسماي بمسالل ماي بحري بخبايا كتشنقع يغلل دما ناتنا نجر كاس مسلنا امسلو رئينا خدقم على منبر نحنا انتاي كوينا نقرم جرمانا بجرمانا يجرماي زترقم تسفان تعرن انديو ياتانا خاب قدم تقدمه بحدش موغوس حموستار نحدش موغوس حموستار ون سلازي قرم قطمو عزينا نمسكنو انقع حقو سكا انقع حقو سنة يوهانا. Now, history was made at the Tour de France today as Biniam Girmay became the first black African to win a stage of the race. Girmay from Eritrea won the third stage of the Tour in a sprint finish as Britain's Mark Cavendish missed his first opportunity of this year's race to break Eddie Merckx's record for career stage victories. Girmay timed his effort to perfection to beat Colombia's Fernando Gaviria and Belgian Arnaud Delay. Pre-stage favourite Jasper Philipsen, also of Belgium, was involved in a huge crash with 2.3 kilometres of the stage remaining, while Richard Carapaz has taken the leader's yellow jersey from Tadej Pogačar. You had been waiting for this moment for a long time. You had already been on the Tour de France, but you finally have a stage victory in the world's greatest race. What does it mean for you? Yeah, first of all, I would say thanks God for everything, for give me all the strength, support, and you know, it's since I started cycling, Tour de France was I'm never dreaming to be part of Tour de France, but now I can't believe it, to win in Tour de France second year in the big bunch sprint, for me was unbelievable. I just want to say thank you to my family, my wife, all the Eritrean and African. We must be proud. Now we are really part of the big races, and then we success a lot of victories. So now it's our moment, it's our time. I just want to say congrats also to my whole team, especially Jean-Francois, because we didn't have a victory in Tour de France yet, but now is our moment, and I'm super happy. Because this is a victory for you, it's a victory for Africa. Absolutely, this means, it's for all African. Congrats, I would say. I'm just super happy today. Take us through that final kilometer, beating the best sprinters in the world. Normally today our plan is to give lead out for Gerben Tyson, and also if it's the circumstances really difficulty, I need to try for myself. So in the end our team really good job, but in the last 1K I lose the wheel of Gerben, and then I just tried myself, and it was unbelievable to win in front of the fastest in the world. For me, it was really, it was really big motivated. You're making history. Enjoy the podium. Thank you. Thanks so much.